رب العالمین نے قرآن وچ ارشاد فرمایا ہے حضرت یونس علیہ السلام دے بارے، فرمایا، 100,000 أو يزيدون۔ فرمایا، 100,000 بندہ، یعنی 1 لکھ، سمجھ آئی نا؟ 100,000 دا کتنا بݨدا ہے؟ 1 لکھ بندیاں دے واسطے اللہ حضرت یونس علیہ السلام کوں نبی بݨا تے بھیجے۔ اے قرآن آکھے۔ لیکن جناب والا، جیڑھے ویلے واری آئی ہے آمنہ دے لال دی، محبوب رب ذوالجلال دی، رب العالمین اپݨی ذات واسطے فرمایا، الحمد للہ رب العالمین۔ فرمایا، میں رب ہاں عالمین دا، سارے جہاناں کوں پالݨ والا میں اللہ۔ ایویں ہی فرمایا، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ فرمایا، جے تک میں اللہ عالمین کوں پالݨ والا ہاں، میرا محمد، انہاں عالمین واسطے میں اللہ تیکوں رحمت بݨا تے بھیجے۔ یعنی جے تک خدا دی خدائی ہے، او تک محمد مصطفیٰ دی رحمت والی ادا ہے۔ توجہ فرماؤ جناب والا، ہک میں قرآن دی ٻئی آیت وی پڑھدا پیاں جناب والا۔ رب العالمین دے پیارے حبیب علیہ السلام نے فرمایا کہ میکوں جیڑھے ویلے اللہ بھیجے، کتھ واسطے بھیجے، کتنے جگہ واسطے بھیجے؟ فرمایا، میکوں اللہ ساری دنیا دی مخلوق واسطے نبی بݨا تے بھیجے۔ قرآن وچ وی آئے، حدیث وچ وی آئے، ارسلت الی الخلق کافۃ۔ فرمایا، میکوں اللہ ساری مخلوق دی طرف بھیجے۔ جاڳدے پئے وے؟ ساری مخلوق دی طرف۔ ہݨ تساں اندازہ کرو، صرف اللہ نے انساناں واسطے حضور کوں نہیں بھیجیا۔ جاڳدے پئے وے مارکا؟ کیا آکھے؟ ارسلت الی الخلق کافۃ۔ فرمایا، میکوں اللہ ساری مخلوق دی طرف نبی بݨا تے بھیجے۔ ہݨ ایندے وچ جانور آ ونڄن، ایندے وچ انسان آ ونڄن، ایندے وچ حیوان آ ونڄن، ایندے وچ پہاڑ آ ونڄن، ایندے وچ درخت آ ونڄن، ایندے وچ مکان آ ونڄن، ایندے وچ آسمان آ ونڄن۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ ہر شے دی طرف اللہ حضور کوں نبی بݨا تے بھیجے۔ تے ول میں عرض پیا کرینداں، میں ڳالھ بڑی دور نکلدی ویندی ہے۔ اللہ پاک نے فرمایا، میں پیا آہدا ہمی جناب، حضور کوں اللہ نے سیر کرائی۔ اللہ آکھے، سبحان الذی اسریٰ بعبدہ۔ فرمایا، پاک ہے او اللہ، جیں اپݨے عبد خاص محمد عربی صلی اللہ علیہ وسلم کوں سیر کرائی۔ جیویں آپ دا مقام اعلیٰ ہے، اونویں حضور دی سیر وی اعلیٰ ہے۔ اور میں پیا آہدا ہمی، اپݨی طاقت اتنی ہے جو چلو کوئی مری لڳا ڳئے، کوئی کہیں ملک اچ لڳا ڳئے، لیکن حضور سب توں جو اعلیٰ ہن، اللہ حضور دی سیر کوں وی سب توں اعلیٰ بݨا ݙتے۔ اور سیر ہے جناب، قرآن جیڑھی بیان کیتی ہے۔ حضور سید عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم، میں پچھلے جمعے، ایں توں پچھلے جمعے، پچھلے جمعے تاں سݨیا سے حضرت علی مرتضیٰ حیدر کرار، اسد اللہ الغالب، امیر المومنین علی ابن ابی طالب رضی اللہ عنہ، انہاں دی عظمت سݨیا سے۔ اوں توں پچھلے جمعے معراج النبی ہا، اڄ ول اور اڳلا جمعہ وی۔ میں عرض پیا کرینداں ہمی کہ اللہ سیر کرائی، جیڑھی سیر کرائی ہے، ترائے مقام میں بیان کیتے ہن، ام ہانی، حطیم، اور حضور فرمیندن، میں اپݨے گھر اچ ہامی، آرام فرما۔ تے ایں حالت اچ ہامی ستا ہویا کہ حضور فرمیندن، میری اکھ جیڑھی ہے، اے ایدے اتے نیندر آئی، لیکن میرا دل جیڑھا ہے، او رب دی یاد اچ جاڳدا ہا، مستغرق ہا۔ اکھ بند تے دل جیڑھا ہے جاڳدا ہویا، رب والے پاسے توجہ۔ ہݨ اللہ کیا کیتا ہے؟ میں سݨایا ہی جو موسیٰ علیہ السلام اللہ دے دربار اچ عرض کیتی، رب ارنی، اللہ میکوں اپݨا دیدار عطا فرما۔ اللہ فرمایا، پہاڑ کوں ݙیکھ۔ لن ترانی، میکوں نہیں میں ݙیکھ سڳدا۔ پہاڑ کوں ݙیکھ، ݙٹھا، پہاڑ ریزہ ریزہ، آپ زمین دے اُتے ڈھٹھے، بے ہوش تھی ڳئے۔ جیڑھلے ہوش آیا، آکھݨ لڳے، سبحانک، اللہ توں پاک ہیں، تیری مرضی، تیری طاقت، تیری شان، سبحان اللہ ہے۔ لیکن حضور آرام فرما ہن۔ اے نبیاں تے حضور دا فرق پیا ݙسینداں۔ ہک منگی کھڑن رب نال ڳالھیں کرݨ والے جو اللہ اپݨا دیدار عطا فرما۔ رب فرمایا، لن ترانی، ٹھیک ہے؟ تے حبیب آرام فرمائے نا، آپ فرمیندن، میں ایویں کپڑا پایا ہویا ہے اور میرے اکھیں بند ہن، لیکن میرا دل جاڳدا پئے۔ تے اللہ والے پاسے توجہ ہے۔ اللہ کیا فرمایا؟ رب العالمین نے فرمایا، جبریل! جی بے نیاز اللہ۔ فرمایا، توں وی آ ونڄ، میکائیل توں وی آ ونڄ، اسرافیل توں وی آ ونڄ۔ تریہے فرشتے رسول، تساں آ ونڄو۔ اللہ کریم نے فرمایا، تریہے تساں وی آوو، تے نال اپݨے ہر ہر فرشتہ 70، 70 ہزار فرشتہ ٻیا ہی گھن تے آوے۔ یا تاں ڈھیر تھکے ہوئے آئے وے، ہیں؟ آکھو چا سبحان اللہ۔ ݙیکھو مولوی زور لا لا، ݙیکھو کتنی زور، میݙا تے تھوڑا لڳدا پئے، زیادہ لڳدا پئے تہاݙے کنوں، ہیں؟ تساں تے ہک واری سبحان اللہ ہون والی کبڑی چ پاندے وے، تے مولوی کتنی کتنی زور لاوݨے۔ آکھو چا سبحان اللہ، ہک واری توجہ نال سݨو۔ کتنے فرشتے ہن جناب والا؟ 2,10,000 فرشتہ۔ 7 تریاں 21، 2,10,000 فرشتہ۔ توجہ ہے؟ 2,10,000 فرشتہ جناب والا حضور دی خدمت وچ حاضر تھین۔ جبریل و میکائیل وی نال ہن، اسرافیل وی نال ہے۔ اللہ ہݨ حکم ݙے، فرمایا، جنت وچوں ہک براق وی گھن تے آوو۔ ہیں؟ براق آ ڳئے، 2,10,000 فرشتہ وی آ ڳئے، جبریل و میکائیل وی آ ڳئے، اسرافیل وی آ ڳئے۔ اللہ ہݨ کیا حکم ہے؟ فرمایا، ایویں کرو جبریل، میکائیل، اسرافیل، تساں لیڈر بݨ تے اڳوں کھڑو، 70، 70 ہزار فرشتہ تہاݙے پچھوں کھڑ تے سارے میرے محمد لجپال دے اتے درود پڑھدے آؤ، براق دے اتے سوار کر تے میں رب دے کول دولہا بݨا تے گھن آؤ۔ کائنات اچ کہیں نبی کوں اللہ اے مقام نہیں عطا فرمایا، جیڑھا مقام اللہ آمنہ دے لال کوں عطا فرمایا ہے، کہ 2,10,000 فرشتہ آسے پاسے کھبے سڄے حضور دے اتے درود کھڑا پڑھدے ہیں۔ اے منظر ݙیکھو نا، ذرا توجہ کرو نا کہ 2,10,000 فرشتہ کھبے سڄے اڳوں پچھوں حضور دے اتے درود پڑھدے پئن تے سرکار براق تے چڑھ تے معراج اللہ دا دیدار اور سیر کرݨ واسطے ویندے پئن۔ جناب والا توجہ فرماؤ، جیڑھے ویلے حضور براق تے چڑھن، براق دے اتے چڑھ تے سرکار مسجد اقصیٰ دے وچ آئن۔ ایں معراج دا ذکر اللہ قرآن وچ بیان کیتے۔ سمجھ آئی؟ فرمایا، من المسجد الحرام إلى المسجد الأقصى۔ فرمایا، مسجد حرام، کعبہ شریف، کعبہ شریف کنوں گھن تے فرمایا، قبلہ اول مسجد اقصیٰ تک جیڑھا ہے براق اور 2,10,000 فرشتہ حضور تے درود پڑھدے ہوئے گھوٹ بݨا تے مسجد اقصیٰ تک حضور دے رلے آئے۔ پہلی تے اتھے ہک سوال پیدا تھیندے، توجہ نال۔ مسجد اقصیٰ کنوں حضور ول اتے ڳئے، پہلا آسمان، ݙوجھا، تریجھا، چوتھا، انشاءاللہ اے تفصیل اڳلے جمعے تے کوشش کریسوں بیان کروں۔ لیکن میں اتنا بیان کرینا اڄ، مسجد اقصیٰ اچ ونڄ تے ول اتے آسماناں در ڳئے۔ حالانکہ علماء اے بیان کیتا ہے کہ جیڑھا کعبہ شریف ہے نا، اپݨا قبلہ، ٹھیک ہے، سمجھ آئی ہے نا ڳالھ؟ کعبہ شریف جیڑھا اپݨا ہݨ قبلہ ہے، ایکوں مسجد حرام وی آہدن، کعبہ وی آہدن، بیت اللہ وی آہدن، ایندے بڑے ناں ہن۔ میں انہاں دی طرف نہیں ویندا، علیحدہ موضوع تھی ویسی۔ جناب توجہ کرو، کعبہ شریف دے اندر علماء بیان کیتا ہے، اے ہے جیڑھا اپݨا کعبہ ہے، اللہ ہیں دے بالکل سدھا اتے فرشتیاں دا کعبہ بݨائے۔ ٹھیک ہے، تے آسماناں دے دروازے اتھاؤں ہن۔ علماء لکھے ایں ڳالھ کہ سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم کوں اللہ جیڑھے ویلے مسجد اقصیٰ والے پاسے گھن ڳئے، بیان قرآن کیتے ہیں 15ویں سپارے، من المسجد الحرام إلى المسجد الأقصى، مسجد حرام وچوں مسجد اقصیٰ گھن ڳئے۔ علماء ایندے تے سوال کیتے کہ یا اللہ، اگر آسماناں تے ہی گھن ونڄݨا ہا، تاں ول مسجد اقصیٰ دی کیا ضرورت ہئی، بلکہ ایویں کریں ہا جو کعبہ شریف وچوں ہی سدھا اتے آسماناں تے گھدی ونڄے ہا، ٹھیک ہے کہ کوئی نہ؟ آپاں ہی ݙیکھو، کہیں پاسے ونڄݨا ہووے، آسے پاسے ݙیہدے ہیں بھئی جتھوں شارٹ کٹ رستہ ہووے، یعنی تھوڑا سفر ہووے، اتھوں ویندے ہیں۔ ہݨ توجہ کرو، مسجد حرام کنوں مسجد اقصیٰ اللہ کیوں گھن ڳئے؟ جو ہے نا بھائی، ایندی حکمت بیان پیا کرینداں معراج دی۔ علماء بیان کیتے، اللہ مسجد حرام وچوں مسجد اقصیٰ قبلہ اول تک کیوں گھن ڳئے حضور کوں؟ جاڳدے پئے وے مارکا؟ میں آکھے کیوں گھن ڳئے؟ رب العالمین نے جواب ݙتا ہے، او توجہ کر تے سݨو۔ یہودی آہدن اساں شان والے، ساݙے نبی وی شان والے۔ عیسائی آہدے ہن کہ اساں وی شان والے اتے اساݙے نبی وی شان والے۔ اللہ رب العالمین نے معراج دی رات ایں مسئلے دا حل کرݨا ہا۔ رب العالمین نے حضور کوں فرمایا، جبریل کوں وی آرڈر ݙتا، جبریل ایویں کر، براق تے میرے محمد کوں سوار کر تے مسجد اقصیٰ دے وچ گھن آ۔ آ ڳئے۔ ایندے وچ ہک ٻئی ڳالھ ہی بیان کریندا ونڄاں۔ جیڑھلے مسجد اقصیٰ دے وچ آئے نا حضور، تے ٻاہروں براق کوں جبریل ٻدھے پکڑ تے۔ سمجھ آندی پئی؟ جبریل ٻدھے۔ حالانکہ تہاکوں پتہ ہے، علماء سݨویندے رہ ڳئن، سݨدے آئے ہوسو کہ اے براق جنت وچ سارے روندے کھڑے ہن کہ میں ونڄاں حضور دی سواری واسطے، میں ونڄاں حضور دی سواری واسطے۔ ایویں ہے کہ کوئی نہ؟ لیکن جیڑھے ویلے ایں براق کوں روندا ہویا ݙٹھا نا، اللہ فرمایا، اوں براق کوں گھن ونڄو جیڑھا میرے محمد دی سواری بݨݨ واسطے روندا کھڑے، ہیں؟ ایں کوں گھن ونڄو۔ ہݨ میں آکھیا، اللہ براق کوں ٻدھوایا کیوں ہئی، جیڑھا خود مردا روندا کھڑا ہا جو میکوں حضور دی سواری بݨݨ دا اعزاز ملے، تے ایکوں ٻدھیندے کیوں پئے وے؟ بھلا بھڄ ونڄے ہا۔ اڄ وی تساں ݙٹھا ہوسی، جیڑھے بندے گھوڑے دے اتے سوار تھیندن، گدھاں دے اتے سوار تھیندن سواری، او ٻدھیندے نہیں انہاں کوں پالتو کوں، ونڄ تے اپݨی زمین اچ چھوڑ ݙیسن۔ او کہیں جا نہیں ویندے، چڳسن اتھائیں رہسن۔ ہیں؟ تے بابا اڄ دے زمیندار دا کھوتا گھوڑا اگر او نہیں بھڄدا تے مصطفیٰ دی سواری جیڑھی رب بھیڄی ہووے، او بھڄ سڳدی ہے؟ کئی کئی بندیاں کوں شک ہے، انہاں چس نہیں کیتی آکھݨ دی، ہیں؟ اچی سبحان اللہ۔ ہݨ توجہ کرو جناب، جیڑھلے براق کوں اللہ فرمایا، جبریل، جی بے نیاز اللہ، فرمایا براق کوں پکڑ تے پتھر نال ٻدھ۔ ہݨ او بندیاں آکھیا، اے بھڄ ویسی بھلا؟ جبریل آکھیا، اے نہیں بھڄدا، ایں واسطے پیا ٻدھینداں ایں براق کوں جو کائنات آلیاں کوں پتہ لڳ ونڄے، محمد او شان والا ہے کہ جیندی سواری پکڑݨ واسطے جبریل وی خادم ہے حضور دا، ہیں؟ اے منظر ݙکھاوݨا ہا اصل۔ جبریل ٻدھ ݙتی سواری۔ ہݨ جیڑھلے حضور مسجد اقصیٰ دے وچ پہنچے نا، اے وی بڑی کمال آلی ڳالھ ہے۔ میں اوں واقعے کوں انشاءاللہ زندگی باقی تاں اڳلے جمعے سݨیساں، کیونکہ تھوڑا جیہا لمبا ہے۔ میں اختصار نال صرف اتنا عرض کرینداں اڄ دا مسئلہ کہ حضور جیڑھلے ڳئے نا، اتھوں حضور براق تے چڑھن، اتھوں اللہ اعلان فرمائے۔ فرمایا رب العالمین نے کہ جتنے نبی ہیوے، جیڑھی جا دے وچ وی ہیوے، پوری روئے زمین دے اتے، جیڑھے وی آسماناں دے اتے ہیوے، کجھ نبی آسماناں تے وی ہن، جاڳدے پئے وے نا؟ اے انشاءاللہ ول جیویں جیویں موقع آندا ویسی میں عرض کریندا ویساں۔ جناب والا، رب العالمین نے اعلان فرمایا کہ 1,24,000 نبی سارے آؤ، اپݨے قبراں کوں چھوڑو، اپݨے مزار کوں چھوڑو، آسماناں کوں چھوڑو، جنت کوں چھوڑو، اڄ میرا محمد مسجد اقصیٰ دے وچ آندا پئے، تساں سارے آ تے میرے محمد دا استقبال کرو۔ ہݨ جاڳدے پئے وے تساں، توجہ کراہے۔ اے نبی او ہن جیڑھے حضور کنوں پہلے دنیا اچ آئے ہن تے سرکار کنوں پہلے دنیا اچوں لڳے ڳئے ہن۔ ہیں؟ ہݨ توجہ نال سݨائے، بڑی عظیم ڳالھ ہے۔ میں آکھے، اللہ، جیڑھے دنیا اچوں لڳے ڳئے ہن، انہاں کوں کیوں اٹھایا ای؟ ہیں؟ او جیڑھے زندہ ہن، انہاں کوں سݙ گھن آ نا بندیاں کوں۔ رب العالمین نے فرمایا، چونکہ میں رب وی اعلیٰ، میرا محمد وی اعلیٰ، ایندے استقبال کرݨ والے نبی وی ارفع و اعلیٰ ہیں۔ ہک ڳالھ۔ فرمایا، میں اللہ اے ݙسݨا چاہنا، کجھ بندے تاں ایویں آہدن جو جناب والا خود امام الانبیاء حضور احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آہدن جو اللہ دے نبی معاذ اللہ مر تے مٹی تھی ڳئن۔ ہیں، آہدن نا کجھ بندے۔ رب العالمین فرمایا، میں اپݨے مصطفیٰ کوں معراج کر تے کئی مسئلے ݙساوݨن۔ ہیں؟ اللہ فرمایا، لوگو، تساں تے میرے محمد دے بارے چ آہدے وے، میں اللہ اے ݙکھاوݨا چاہنا۔ فرمایا، ہک میرا محمد نہیں، بلکہ 1,24,000 نبی زندہ ہے۔ اپݨے اپݨے قبراں دے وچ زندہ ہن۔ اللہ جو ول آکھے، سارے آ ونڄو مسجد اقصیٰ وچ۔ جیڑھلے حضور مسجد اقصیٰ دے وچ ڳئے، توجہ فرماؤ جناب والا، سارے نبی ایویں صفاں بݨا تے ہتھ ٻنھ تے میرے محمد دا استقبال پئے کریندے ہن۔ صرف ایویں نہیں، علماء بیان کیتا ہے کہ جیڑھلے حضور ڳئے نا، صفاں بݨا تے نبی کھڑے ہن۔ ہݨ توجہ میں دے، سرکار جو ہے نا، حضور ایویں اتھاؤں توں شروع تھئے، ہک ہک نبی کوں مصافحہ کریندے ہن، سلام کریندے ہن، جبریل رلے۔ حضور فرمایا، اے کون ہن؟ اے سئیں موسیٰ کلیم اللہ ہن۔ اے کون ہن؟ اے سئیں تہاݙے ݙاݙے ابراہیم خلیل اللہ ہن۔ اے کون ہن؟ آکھے اسماعیل ذبیح اللہ ہن۔ ذرا ڈھل نہ مرائے، توجہ کرائے۔ اے کون ہن؟ حضرت زکریا ہن۔ اے کون ہن؟ حضرت یحییٰ ہن۔ اے کون ہن؟ حضرت داؤد ہن۔ اے کون ہن؟ حضرت سلیمان۔ میں پچھداں، اے اپݨی مسیت والے بندے آپاں جمعہ پڑھݨ جیڑھے آئے ٻیٹھے ہیں، اے تاں 200-400 بندہ تھی ویسی، وݙے توں وݙا 200-400۔ تے جیڑھلے حضور آئن، کتنے نبی ہن؟ 1,24,000۔ ہیں؟ تے حضور ہک ہک کوں صرف ایویں نہ جو بس سلام، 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 نہ۔ اے کون ہن؟ جبریل۔ اے تے موسیٰ علیہ السلام ہن، اے رب نال ڳالھیں کریندن۔ اچھا، اے کون ہن؟ ابراہیم خلیل اللہ۔ المختصر، ݙیکھو نا، ہوں ہک رات قرآن بیان کیتے، لیلاً، فرمایا پوری رات ہی نہ، رات دا ہک حصہ۔ جاڳدے پئے وے؟ تے 1.25 لکھ بندے نال ملاقات ہی ہے تے حال احوال بھی ہے۔ ہیں؟ چلو ٹھیک ہے، مختصر میں اڄ دا واقعہ صرف ہیں ڳالھ تے ختم کرینا، اڳلے جمعے اڳوں سݨیسوں کہ حضور جیڑھلے آئے نا، اے انشاءاللہ ول سݨیساں۔ اتنا عرض کرینا، حضور آئے نا، 1,24,000 ملاقات تھی ڳئی ہے، صفاں بݨ ڳئے، جبریل اذان پڑھی ہے۔ ہݨ جیڑھلے جبریل اذان پڑھی، ہݨ توجہ کرائے، اے منظر بھی کتنا اعلیٰ ہوسی، ہیں؟ کہ مولوی کھڑا ہووے نا تے پیر آ ونڄے، اکثر مولوی پچھاں تھی توں پیر پڑھسی، پڑھیسی نماز، ہیں؟ ہیں، توجہ ہے نا؟ 1,24,000 نبی کھڑے، جبریل اذان پڑھی ہے، تکبیر پڑھی ہے، جب تکبیر پڑھیج ڳئی ہے نا، اور سارے ایویں، یار کون نماز پڑھیسی؟ ایݙوں ان ݙٹھے نے، یار کون پڑھیسی نماز اڄ؟ سارے نبی ہن، ہیں؟ ارفع و اعلیٰ۔ جبریل جو ݙٹھے نا، سارے نبی ہک ٻئے کوں ݙیہدن جو امام کون بݨسی؟ توجہ فرماؤ، جبریل نے حضور دا ہتھ پکڑے، ید اللہ والا، آہدے کملی والے، اڄ اے سب شان اللہ تیں مصطفیٰ دی بݨائی ہے، تہاݙے بغیر امامت کوئی نہیں کرا سڳدا۔ جلو اڳاں مصلے دے اتے کھڑ تے امام بݨ تے نبیاں کوں مقتدی بݨا تے نماز پڑھاؤ تساں۔ ہݨ شریعت دا مسئلہ ہے، امام مقتدی کنوں افضل ہے۔ تساں منیندے وے کوئی نہ؟ امام مقتدی کنوں افضل ہے۔ چلو نہ منائے، میری دل جوئی واسطے آکھو چا حضور دے بارے چ، ہیں، حضور دے بارے چ امام افضل۔ پتہ لڳا جو جملہ نبیاں دی شان ہک پاسے، محمد عربی دا مقام ہک پاسے۔ اے سید الانبیاء۔ انشاءاللہ اتھاؤں ول اڳلے جمعے تے شروع کریسوں، وقت زیادہ تھی ڳیا۔ آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ سنتاں پڑھ گھنو بھائی۔